السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد اشفاق تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بھٹی صاحب۔ ساݙے چینل تے نویں ہو تو ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے گھنٹی دے بٹن کوں دبا کے آل تے کر ݙیو۔ ول شروع کرنے اڄ دی ویڈیو۔ اڄ ہے سئیں جمعہ تے نال کوئی ہمسایاں دی ہک ٹینکی دھووݨی ہے تے گھر دے اپݨے ݙو ٹینکیاں ہن، او وی واش کرݨے ہن۔ تے اوزار ہن کائنا، اوزار ڳئے پئن دکان تے، تے موٹر سائیکل کڈھی کھڑے ہیں تے ویندے پئے ہیں دکان تے اوزار چاوݨ۔ بیگ پہلے چا آنے ہیں تے ول کہسوں ترے ٹینکیاں واش کرݨے ہن، واش کرݨی ہے۔ تے ڄلدے ہیں ہݨ دکان تے۔ ایتھے موٹر سائیکل کڈھی کھڑے ہیں۔ 125 نہ کڈھاں تیری مووی واسطے؟ توں دھلیج کھڑݨ ݙے اوکوں۔ وہیں 125 نہ کڈھاں۔ کھڑا رہوے، ٹھیک ہے۔ او چل اندر، کیݙے ڳیا ودیں توں؟ ہلے۔ پیسے اور میکوں ݙے جا، چیز کی دیا تھوڑا۔ اے سئیں زبیر صاحب، اے نال ویندا پئے تے دعا فاطمہ وی نال ویندے پئن۔ آ ݙے چا، ہوندے ہن، ہوندے ہن، ݙے چا۔ ݙے چا، ہوندے ہن۔ آ ول تیکوں ٻئے ݙینے۔ دعا چل ݙے چا، ݙے چا، اوکوں ݙے چا۔ ݙے چا ڄلوں۔ بس۔ دکان توں اوزار چا گھنے تے واپس ہݨ ویندے پئے ہیں۔ تے دعا تے ہݨ اساں ویندے پئے ہیں گھر تے ول اتھوں دے ہمسایاں دی جیندے نال ٹینکی دھووݨی ہے، انہاں دا پتہ کرنے واسطے پہلے انہاں دی ٹینکی دھونے آ، وت دھونے آپے۔ سئیں اساں دکان توں اوزاراں والا بیگ چا کے تے واپس اپݨے گھر پہنچے ہیں۔ اے ہئی بیگ، اے ہئی چاول تے گڑ۔ اے گڑ تے اے چاول۔ اے جعفر بھائی صاحب اور اسیں گڑ والے چاول پکیندے پئے نال۔ کھاوݨے تاں آ ونڄݨا ہے تقریباً 2 دے بعد، کیونکہ گیس والی ہی ٹائم ویندے چلا تے آسی ہݨ تقریباً 12، 12:30 وڄے۔ مذاق سمجھی بݨائی رکھدے ہیں۔ کیڑھی شے دے مذاق بݨائی رکھدے بھائی؟ اے مذاق والی کیڑھی ڳل ہے؟ اساں سئیں تیزاب ساݙا پہلے کل دا آیا پیا تے اوزاراں والا بیگ وی چا آئے ہیں تے پہلے اساں اپݨی ٹینکی لائی کھڑے ہیں جیڑھی اُتے پئی ہے، تلے والی جیڑھی ساری ٹینکی ہے او اے پئی ہے سامݨے ݙیہدے پئے پچھوں پئی ہے تے ہلی او کوئی نہیں لائی تے اُتے والی ٹینکی لا آئے ہیں، اے تلے آئی پئی ہے۔ تہاکوں ݙکھینے ایندا اندر ݙسے۔ اے ساری ٹینکی جیڑھی اساں اُتوں لائی ہے، اے اندروں ݙیکھو۔ اے ٹائم دے حساب نال کائنی ایݙی خراب، کیونکہ تقریباً گھٹ توں گھٹ تقریباً 4 سال بعد صاف تھیندی پئی ہے۔ اوں 4 سال دے حساب نال ایݙی خراب وی کوئی نہیں، ایکوں خراب نہیں آکھ سڳدے 4 سال وچ۔ اے ساری موٹر دا جیڑھا بور ہے، تقریباً کیا 200 فٹ ہی ہے پورا۔ تے 200 فٹ تے پاݨی میرے خیال صاف ہی ہے، جیں وجہ کول ٹینکی ساری ایݙی خراب کوئی نہیں۔ تے اے ہے ساری ݙوجھی ٹینکی۔ اے وی اساں لا کے واش کرݨی ہے، ایندی حالت شاید خراب ہوسی، ایکوں ݙیہدے ہیں۔ تے پہلے ایکوں واش کر گھنوں تے ول او لائیسوں۔ ساری سئیں اے ٹینکی تھی ڳئی ہے واش، ݙیہدے پئے ہو، اے سارے کاریگر چھٹے پئن۔ اے دعا تے زبیر صاحب کوں ݙیکھو، سبحان صاحب۔ اے رہن تے تھوڑا تھوڑا کیتی ٻیٹھے ہن۔ ٹینکی ساری سئیں اے واش تھی ڳئی ہے۔ تیزاب وی پا گھدے تے پاݨی شاݨی وی مار گھدے۔ ݙیہدے پئے ہو۔ ہݨ ایکوں اُتے فٹ کر کے تے ول تلے والی ٹینکی اپݨی اے والی لہنے ہیں۔ ایکوں کھول کے تے ول ایکوں واش کرنے ہیں۔ اے ہئی وے ساری ݙوجھی ٹینکی ہے، ݙوجھی ٹینکی وی اساں گھدی ہے لہا تے اے وی ایندا اندر دا سین۔ ٹینکی اے وی صاف ہے، کوئی ایݙی گندی ہے نہیں۔ بہرحال اُتی دی نسبت اے جلدی خراب تھی ویندی ہے۔ پتہ نہیں ایکوں کیا رولا ہے، اے بڑی جلدی خراب تھی ویندی ہے۔ اے اندروں ہے وی نیلی، اے اندروں ٻاہر ݙوہاں سائیڈ توں نیلی ہے۔ جیڑھی اُتے والی ہے، او اندروں سفید ہے، ٻاہروں نیلی ہے۔ تے اے ٹینکی وی ہے ہک نمبر کمپنی دی ہے۔ اے اڄ توں تقریباً ہی میرے خیال کوئی 12، 14 سال پراݨی ہے بھئی اڄ دی۔ تے حالی وی صحیح حالت دی پئی ہے بھئی۔ ساری سئیں ٹینکی دھویج ڳئی ہے تے ایݙے پاسے پاݨی شاݨی ماری کھڑے ہیں۔ اے بالکل صاف ستھری تھی ڳئی ہے، بالکل تے نویں تھی ڳئی ہے، ݙیہدے پئے ہو۔ تے اساں لائناں اچ تیزاب وی پاتی کھڑے ہیں، کیوں جو جیڑھا سارا تلواں پورشن ہے، ایندے ذرا تے پاݨی گھٹ۔ کہ لائناں ہن 25 دیاں تے ٹینکی the height ہے تقریباً 6 توں 7 فٹ ساری ہے، تے ایں واسطے لائناں ذرا بلاک ہن، تھوڑا تیزاب وچ پاتی کھڑے ہیں تے ٹینکی دھو کے ہݨ تے فٹ کرݨے دے بعد چلݨے پاݨی۔ اساں اپݨے یہاں ݙوہیں، ہک اتلے پوشن دی ٹینکی تے ہک تلویں پوشن دی ٹینکی، ݙوہیں ٹینکیاں اساں واش کر گھدے تے جیڑھی تریجھی کہیں دے نال دے ہمسایاں دی کرݨی آئی، انہاں دے گھر ہک واری چکر لائے تے انہاں آکھیا تیزاب گھنݨ ڳئے ودن، لیکن او آئے کوئی نہیں، پوری ݙیہاڑی گزر ڳئی، انہاں دا تیزاب نہیں آیا۔ انہاں دی مرضی دی ڳالھ ہے، نہ دھویندے ہوسن یا ہوسی کوئی چکر۔ اے سائیں علی امجد دعا فاطمہ، اے وی میرا وݙا بھرا تے اپݨے پتر کوں سکھیندا ودے سائیکل۔ اے علی امجد دعا کوں ٻلہا کے سائیکل چلا گھندے۔ سائیں علی امجد صاحب چکر لا کے تے واپس آ ڳئے۔ اے پچھے دعا ہی ٻیٹھی ہے تے علی امجد۔ ہاں۔ اڄ دی ویڈیو دا اساں اتھائیں کن کرنے اینڈ، ملاقات تھیسی کل دی نویں ویڈیو، تب تک کیتے اللہ حافظ۔